سنة ور سنة حاج قاسم güneş حیشته حیش سالی کردک شمیردینیه او تبی که قط نتشوی دبستان جی لگل کردی بخوا فری خواندن و نویساندن عربی و ترکی جی بویه امرو رشن شر مكان امر نفسي قد نكارن تبدا عيب وتبدا عارف خوف وترسي من مانا عملية متبريانا ظلمتا قلبي خيايا چیروکا هفناسینا وی به ادبیات راد 6 سالیه وی دا دست بکریه جوی تمنی حتی نها پرتوک دستی وی نکتنه و تبی وی عمری خواه مزن او نها جی بردوام دخونه والله هم عادي ابصر اشياء كذا تخوينم هم اقوم ابصر اشياء كذا تخوينم تقا چی مکتبه؟ اه؟ چیم؟ مكتب نبو مكتب المملكتي ما نبو نجي اه؟ هم نشونا مكتبه زاروک تاجی وکه تاش خواندنی حز دکن او يحسكن محمد بالخوان دانينا رز نماز جی سیدا مالا محمد امین حفظ کچو کور و 6 نوین حاج قاسم هنه وی وکه ماموستک ریبرتیا خواندنش همو زاروک و نوین خورا جی کریه و بهاندان وی عشق خواندنی کتیه دلی همو اندامن مالباتی امج كردي وتركي وعربي وحموش بابا قوين بونا ام نشي انا مكتباجي ويد مالج مرة تقول ام علمينا محلمينا حموز ما ناجي ندش تقوم هرنا عيشي دنياي ندش تقوم هرنا تدبري هم تقول بخوين بابا ما محلمان نخندني حياتها ما بولو دقيش بو الحمد لله مهرنا كوم زانن هرنا مهر ويسري دنياي مورنا بيدي بابا بخيرا بابا قوم هبقاسي علمين بابا معلمين ما بو اما هيب جوتك يجيبونا معلمانهم وحتى ما اظنش يجيبونا علمنا هاجي ما تعلميني زاروكي ما جيت علميني حاج قاسم و کوروی شیخموز جهنم مالبات کومن خواندن جی آوا کرنه دم بدم بشترن کومی بگو هرنجی چلاکی همانه خواندن و دیسا خواندنه مالا ما وك مدرسة كيبو بابا ما أمد علمنا خواندنا قرآني وكردي بكردي نوبهار مولود نهج الأنام وبشرى مشون مكتبة معلمنا تركي وهرو دجزو قرآن ونزيكا بنجي صحيفة كتاب تخويني هر زارو كيما دمال دبي ايغو جمال درج كتبن خانيكي خوينو تشكل بچونا خاني خو هركي هر زارو كي بروجك داهي كتبخانه كبي هيا كتبخانه ما ايريا او ايريا بخوين 3 سال بری پیشکینین آلزایمر حاج قاسم هاتیه کرن لگل وی گریدای تمن زده گوین وی جی باش نابیزن لی کوروی دبیجه بخیر خواندنی آلزایمر وی سفک در باست به و خواندن ناهله کن نخوشی لی گرام به عبدالسلام اکنجی رودا مردین